امروز 24 ایول است و همراه با شما نگاه میاندازیم به خبر و گزارش‌های تاجیکستان و جهان. نخست سرخط بعضی از مطالب برنامه. بانک ملی میگوید در نیم سال اول سطح تورم به 6% برابر بوده. به همین زودی ها تاجیکستان تطبیق برنامه نوی همکاری با نهادهای بین‌المللی مالی را راه‌اندازی میکند. چگونه یک شرکتی که در جمهوری چک پایگاه واقعی ندارد در قرقیزستان نیروگاه برق آبی میسازد؟ اولین چیزی که توجه را جلب کرد اشاره به همکاری های زیاد بود که سالهای 90 عصر گذشته را به یاد می آورد. حکومت سعی دارد از حساب تشکیل ساختاری الهیده و از انداز رها نمودن شرکت‌های سیاحی به رشد توریسم در تاجیکستان زمینه گذارد. در یک جایگی با شرکت‌های سیاحی مهمانخانه‌ها که البته آنها در بازار ساحه با جوابگو باشند و آنها موقع خود را در ساحه سیاحی پیدا کنند. بانک ملی تاجیکستان میگوید در پی کاهش 3 سال محصولات کشاورزی قربی سامانی در بازار به شدت پایین رفت. جمالدین نورعلیف معاون اول رئیس بانک ملی روز 24 ایول ضمن نشست خبری گفت در نیم سال اول سطح تورم به 6% برابر شده است. بانک ملی در حال از پس شدن قربی پول ملی در بازار خبر میدهد که در چند ماه اخیر نرخ محصولات غذایی در کشور به بالا جهید. فرزان محمدی میگوید در نشست مسئولین بانک به چند موضوع دیگر نیز دخل کردند. بانک ملی تاجیکستان امیدوار است تا آخر همین سال برنامه نوی قرضه صندوق بین‌المللی پول برای تاجیکستان دوباره آغاز شود. جمالدین نورعلیف معاون رئیس بانک ملی امروز 24 ایول در یک نشست به خبرنگاران گفت مذاکرات تاجیکستان با صندوق بین‌المللی پول به خاطر شروع برنامه نوی قرضه هنوز ادامه دارد. صندوق بین‌المللی پول الکی شرط‌های پیشکی خود را برای آغاز کردن برنامه نوی قرضی برای تاجیکستان به ما پیشنهاد کرد. ما با این سازمان همکاری‌های تنگاتنگ را به راه مانده ایم و هر هفته یک مرتبه ملاقات می‌کنیم. بگاه امروز نیز با آنها ملاقات داریم. من امیدوارم که تا آخر سال امکانیت پیدا می‌کنیم که برنامه نوی قرضی صندوق بین‌المللی پول برای تاجیکستان دوباره آغاز شود. نورعلیف در ادامه افزود که از شرط‌های صندوق بین‌المللی پول جهت آغاز کردن برنامه نوی قرضه این وارد کردن تغییر لایحه‌ها به 4 قانون مربوط به نظام بانکی در تاجیکستان است. به تأکید نورعلیف لایحه تغییر لایحه‌ها به 2 قانون الکی آماده شده در بررسی حکومت قرار دارد. با کمک صندوق بین‌المللی پول ما لایحه قانون درباره سالمگردانی نظام بانکی را تهیه کردیم. ضمناً سالمگردانی نظام بانکی از تغییر یافتن این قانون‌ها خیلی وابسته است. اما به گفته مسئولان بانک ملی در صورت آغاز شدن برنامه نوی قرضه صندوق بین‌المللی پول مبلغ‌های آن برای سرمایه‌گذاری بانک‌های تاجیکستان صرف نمی‌شود، چونکه هدف برنامه قرضه صندوق بین‌المللی پول نگاه داشتن ثبات ارزی، تأمین وارد با اسعار و گذراندن اصلاحات در امور اقتصادی کشور است، نه سرمایه‌گذاری بانک‌های الهیده. تاجیکستان شروع از سال 2015 با عوض شدن هیئت رهبری بانک ملی با صندوق بین‌المللی پول به خاطر گرفتن قرض امتیازات از این سازمان وارد گفتگو است. جانب تاجیکستان امیدوار است از این سازمان تا 500 میلیون دلار سرمایه به کشور جلب کند. تاجیکستان می‌خواهد سیاحی و جهانگردی را رشد دهد. در این باره پس از چند دقیقه گزارش می‌دهیم. البته سیاحانی که به تاجیکستان میآیند میخواهند از راه‌های خوب ماشینگرد استفاده کنند و مقامات تاجیکستان با کمک شرکت‌های بین‌المللی قسمتی از شاهراه زیر آب مانده را در نایه درواز برقرار کردند. سیلی که 2 هفته پیش از سمت افغانستان فرآمد زندگی ساکنان این طرف مرز را با مشکل مواجه کرد. هرچند مردم تدریجاً به زندگی معمولی برمیگردند، ولی تا کنون جسد 3 ساکن که با زورق در دریای 5 غرق شده بودند پیدا نگردیده است و خسارات رسیده از این آفت طبیعی حساب نشده است. برای یوسفی موضوع را ادامه می‌دهد. صبح 24 ایول پس از 15 روز شاهراه بین‌المللی دوشنبه، کلاب، خار و قلمت دوباره باز شد و روای نقلیات در این سمت از سر گرفته شد.
мақомот мегӯянд дар минтақаи деҳаи ширговади дарвоз ки пас аз баста шудани маҷрӯи дарёи Панҷ роҳи мошингард бо шумули теъдоде аз манзилҳои сокинон зери об монда буд, амалиёти поксозии роҳ ва таркишҳо идома дорад. дар рӯзҳои аввал рафту омади мошинҳо тибқи ҷадвал ва бо навбат аз як самт сурат хоҳад гирифт. чанд рӯз қабл масъулини вазорати нақлиёт гуфта буданд ки барқарор сохтани 400 метр роҳи тахрибшударо то охири ҳафтаи гузашта анҷом хоҳанд дод. зарар ҳозир ба фақат роҳи мо қариб 1.2 миллион доллар ташкил мекунад, лекин ба ҳамаи нигоҳ накардам сони рӯз машғули ҳамин кор ҳастанд, ҳаҷми кора муайян карда истодам. барқарорсозии пурраи қитъаи тахрибшудаи роҳи душанбе хоррух дар минтақаи ширговади дарвозро вазорати нақлиёт ва ширкати чиноии China Road бар уҳда гирифтааст. барои ҳарчи зудтар барқарор кардани ин қисмати роҳ чандин техникаи нирӯгоҳи роғунро бар он минтақа фиристоданд. аммо дар рӯзҳои баста будани роҳ сокинон аз як пайраҳаи хатарноки кӯҳӣ истифода мекарданд ки даҳсолаҳо боз фаромӯш шуда буд. таъмирш кардем ва роҳи одамгузар барқарор шуд. ҳозир одамо аз ин тараф ба он тараф бо воситаи роҳ рафт омад карданд. роҳи душанбе қулма қароқурум бар изофаи равои одамон боиси кам шудани воридоти мол аз чин ба тоҷикистон низ шуда буд. баъзе тоҷирон дар ин рӯзҳо борҳои худро аз чин ба воситаи қирғизистон ворид мекарданд ки боиси хароҷоти барзиёд гаштааст. бар асари боришоти зиёд ва омадани сел аз самти Афғонистон дар рӯзҳои 8 ва 9 июли соли ҷорӣ маҷрои дарёи Панҷ дар ҳудуди рӯстоҳои Хостав ва ширговади ноҳияи Дарвоз баста шуда, дар ҳар ду деҳа беш аз 20 манзил ва тақрибан 1 километр роҳ зери об монда буд. рӯ меорем ба мавзӯи муҳими ҷаҳонӣ. масъулияти ҳамлаи маргбори рӯзи душанбе дар Кобулро толибони афғон бардошт гирифтанд. тибқи иттилои расмӣ бар асари бомбгузории маргталабона дасти кам 24 кас кушта ва 42 нафар захм бардоштанд. толибон мегӯянд ҳадафи ҳамла 2 автобуси раёсати амнияти миллӣ буд ки дар он ба қавли онҳо 37 кас кушта шуд. шифохонаи Кобул фавти 13 нафарро тасдиқ карда афзуд ки 17 нафари дигар бо ҷароҳатҳои мухталиф ба бемористонҳои гирду атроф интиқол ёфтанд. Мумин Аҳмадӣ бо тафсилоти бештар. ба гуфти мансабдорони вазорати корҳои дохилии Афғонистон соати тахминан 7 субҳи 24 июл маргталаби савори мошини саршор аз маводи тарканда болои автобусе ки ходимони давлатӣ савори он буданд ҳамла кард. дар гузориши ибтидоии вазорати беҳдошт таъкид шуда буд ки дар натиҷаи ҳамла 24 кас кушта ва аз 10 то 40 нафари дигар ҷароҳат бардоштааст. ба гуфти мақомдорони афғон бомбгузор ҳам ҳалок шудааст. шоҳидон ба хабарнигории Reuters гуфтанд ки бомбгузор мошинашро мустақиман ба тарафи автобус равона кард. یک دفعه صدا بلند شد و بسیار صدای دلخراش و تمام دکانم شیشه‌هایش ریخت و ویترین چپه شد گپا. صاحب بسیار وضعیت خراب بود، چهار طرف نفر افتادگی بود. دیگه بوجه زیاد چیز بود دیگه ما امبولانس بالا شدم آمدم اینجا دیگه نمیفهمم چه رقم شد. наҷиб дониш сухангӯи вазорати умури дохилӣ гуфт ки автобус пурра сӯхта аст ва қурбониҳо ташхис мешаванд. дар 6 моҳи аввали соли равон бар асари хушунаду бархурдҳо дар Афғонистон камаш 1662 шахси мулкӣ ба қатл расидааст. 2 ҳафта пеш гурӯҳи даҳшатафкани давлати исломӣ масъулияти куштори 4 нафар бар асари ҳамла болои яке аз масҷидҳои Кобулро бар дӯш гирифт. худи шаҳри Кобул ҳам шоҳиди 20% афзоиш ёфтани қурбонӣ дар миёни аҳолии осоишта шудааст. тибқи омори созмони милали муттаҳид дар моҳи май дар натиҷаи як бомбгузорӣ дар пойтахти Афғонистон камаш 150 кас кушта шуд. як барномаи бунёди нирӯгоҳи барқи обӣ дар Қирғизистон суоли зиёде халқ намудааст. дар тендер ё худсабқат як ширкат аз ҷумҳурии Чех пирӯз шуд ки зоҳиран на таҷриба ва на имконоти молии татбиқи чунин лоиҳаҳоро дорад. ҳамкорони мо аз бахши қирғизии радиои озодӣ ба қароргоҳи марказии ин ширкат сафар карданд. ин биноҳои валангор дар шаҳраки Железный Брод воқеъ дар 80 километри шимолу шарқи Прага ҳамчун қароргоҳи як ширкати чехӣ сабти ном шудааст ки дар тендери бунёди як ида нирӯгоҳҳои барқи обии Қирғизистон пирӯз шудааст. ин ширкат Liglas Trading ном дорад ва бо пуштибонии дастгоҳи президенти ҷумҳурии Чех дар сабқати Қирғизистон ғолиб омад.
Как бы очень странно, что любая государственная структура, будь то خیلی عجیب است که یک ساختار دولتی خود سرور دستگاه پرزیدنتی خود دیگر نهاد بلندپایه یک پیام مشورتی سرشار از خطا در املا و نحو انگلیسی تقدیم میکند. بعضی رسانه ها آن را لوبیزم مینامند. در وبسایت شرکت میخونیم که شرکت همچون کارشریکی با اعتماد در سراسر اروپا شناخته می شود، ولی یگان مثال از محصولاتش به چشم نمیخورد. قبلا این شرکت یک عده مؤسسه های دیگری چیخی را کارشریک معرفی کرده بود، ولی در صحبت با خبرنگاران چیخ یگان شرکت تصدیق نکرد که با لیگلاس تریدینگ همکاری دارد. لیگلاس تریدینگ درباره سرچشمه 500 میلیون دلار که برای ساختمان نیروگاه‌ها در قرقیزستان پیدا خواهد کرد معلومات نمی‌دهد. در یک مصاحبه با رادیوی آزادی رهبر لیگلاس تریدینگ میخائیل سمیلیک هر گونه تنقید را رد کرد و با اصرار گفت که شرکتش از عهده بنیاد نیروگاه‌ها می‌براید. Žádné doporučení ani od Pána Boha. اگر من شرکتم و گروه شرکت‌های همراه با ما تمام تقاضاهای تندر را اجرا نمی‌کردیم، هیچ گونه مشورت و حتی از نام خدا نمی‌توانست در این سبقت ما را پیروز کند. Které v tom tendru byly. A já mám pocit, že tam byla docela velká konkurence firem. پرزیدنت جمهوری چک میلوش زیمن که در عکس در کنار پرزیدنت قرقیزستان المازبک اتامبایف نشسته است، از حامیان شرکت چخی است که در خارج از کشور همکار می‌جویند. رئیس دستگاه او بدون کدام تفتیش از نام اداره ریاست جمهور به لیگلاس تریدینگ مکتوب دستگیری تقدیم کرد. در این بین یک مکتوب محرمانه سفارت قرقیزستان نشر شد که در آن لیگلاس تریدینگ یک شرکت غیر قابل اعتماد معرفی شده است. اولین چیزی که توجه را جلب کرد اشاره به همکاری‌های زیاد بود که سالهای 90 عصر گذشته را به یاد می‌آورد. آن زمان یک شرکت در تمام ساحه‌های امکان پذیر نام‌نویس شده کوشش می‌کرد از همه چیز پول دریافت نماید. بنیاد نیروگاه‌های برق آبی قرقیزستان در زمان شوروی طرح‌ریزی شدند، ولی بنابر کمبود سرمایه‌گذاری اجرای آنها بارها به تأخیر افتاد. بعد بلند شدن سر و صدای زیاد، کمیته دولتی انرژتیک قرقیزستان روز 17 ایول اعلام کرد که شرکت چخی برای آغاز اجرای عهده‌داری مالیش 50 روز در اختیار دارد. در حال تأخیر پیمان لغو خواهد شد. برمیگردیم به تاجیکستان. تاجیکستان سالهاست تلاش دارد ساحه توریسم و جهانگردی را به یک بخش مهم اقتصاد و درآمد بودجه تبدیل دهد. اخیراً حکومت کشور برای رشد جهانگردی کمیته علاهیده را تأسیس داده در پرداخت انداز برای یک گروه تازه تأسیس شرکت‌های سیاحی به مهلت 5 سال سبکی جوری کرد. ولی کارشناسان میگویند تنها در صورت بازبینی کلی سیاست توریسم و حل شدن بسته مشکلات میتوان در پیشرفت این ساحه موفق شد. گزارش نوبتی ما در همین باره است. امید قربانبکова بیش از 15 سال است که شرکت جهانگردی را رهبری می‌کند. طول این سالها هزارها سیاحان خارجی از خدمات شرکتش استفاده بردند و او می‌داند که این نوع تجارت چه مشکلات دارد. به گفته امید قربانبکova طول چند سال اخیر برای رشد این بخش در تاجیکستان تلاش‌های صورت گرفته است. از جمله کمیته علاهیده سیاحی تشکیل شده، شرکت‌های نو تأسیس برای 5 سال از پرداخت انداز آزاد گردیدند. اما از نگاه او برای معرفی موضع‌های دیدنی تاجیکستان این اقدام کفایت نمی کند، بلکه به سرمایه گذاری بیشتر نیاز است. مشکلی کلان مسئله چیپتای هواپیما است. من میفهمم که این به سازشواری و انداز وابستگی دارد و یک بار نمی شود آن را حل کرد، ولی اگر شرکت های داخلی هواپیمایی زیاد شوند و رقابت به وجود آید، متناسباً نرخ هم پایین می آید. در سال 2016 بیش از 300,000 جهانگردان از تاجیکستان دیدن کردند، اما کارشناسان میگویند این رقم را میتوان 10 برابر افزایش داد. در ملاقات رهبریت کمیته تازه تأسیسی رشد سیاحی با شرکت‌های جهانگردی در تاجیکستان راه‌های رسیدن به این هدف بررسی شد. برای حل مشکلات بخش سیاحی در تاجیکستان پشتیبانی دولت و مبلغ گذاری ساحه لازم است، ولی حتی در صورت دستگیری حکومت ولی پیدا نکردن این مبلغ، کمیته تازه تأسیس و شرکت‌های سیاحی نمی‌توانند به نتیجه دلخواه برسند. برنامه ما انجام یافت. تشکر و خدا نگهدار.